Oui la famille، احنا اليوم في كارفور نصريه، باش نراو كيفاش تنجم تصرف 10000. يلا نراو. اي شد روحك مليح. ما حبوش يدخلونا كارفور نصريه سندش. انت نعملوكم باش نعرسوكم باش نقدوا ليكم في هانا نيكم في الشراب على تنيكنا. حتى بوتيك ما يظهر، حتى عباد ما يظهروش. شنو حل خويا؟ نمشي كيفاش؟ نمشي نصور في كارفور نصريه وبنصرف عليهم. Oh shit. Here we go again. السلام عليكم. كارفور نصريه وبنصرف عليهم. عليهم الكل، احنا باش نطلعوا السادس والخامس والرابع وقفنا. يعاونونا كحلة ولا نخاف راني عايش خويا ولا خاف ردونا خويا. احنا كنا نصوروا الفوق يا اخي، جانا شكون قالوا لنا نصوروش وكل شيء. يا العباد ما فهمتش انا شنو الحاجة ال grave في الحكاية. كارفور النصريه خويا ما عرفتش نمشي لها انا جو. ربحنا منها كان كعبه شنيا شو اسمها تايم؟ بقلاوه. بقلاوه. باش ناكلها انا. كولها انت خويا، ما كارفور النصريه ما عرفتش باش نمشي لها. انا فيديو اخر خير من هذا. بارك الله فيكم للي عباد اللي حكاو عليا، قالوا لي ما كاش باش توصل تطوح في نص ثنايا توا شدت.